اور جیٹی ءَ مئے کرا تربت ءِ مشہوریں ویلوگر استاد۔ اے وڑ کنے تو مرچا۔ السلام علیکم سنگتاں، امید انت شما وش جوڑ برابر ئے۔ اللہ شمارا مدام سلامت بکا، وش جوڑ بکا، ہر کجا ئے سلامت بات ئے۔ تو مرچی سنگتاں مئے پارٹی اتکا، شما ترا پیش دارا، شما انشاءاللہ پجے کارے، یکے دو اچو منی چینل تو چینل وہ ہمیشہ نہیں گئے۔ اور باقی پنجگور چہ شریں مئے ویلوگرے شریں نوک بامیں سنگتے اتکا، اشاں گوں شمارا ما ملاقات کنانی۔ فی الحال ما اتکگیں ادا ناشتہ کنگا، ناشتہ ءَ پد ما شمارا براں گوادر ءِ سین ءَ پیش داراں، اشاں چگرینا اور شمارا ہم ساتھ ساتھ براں گوں شما۔ بس اچو ساڑی بہ۔ السلام علیکم، من فرید گوادری۔ منی نام بہرام خان، چہ تربت ءَ چی۔ منی نام جعفر خالد، چہ تربت ءَ چی۔ من صابر بلوچ، چہ پنجگور۔ منی چاروکاں، ما انی اتکگیں، استاد فرید مارا گون ایں، RCDC کلب ءَ اتکگیں۔ اور ادے توکا شمارا من پیش داراں گوادر ءِ وہدیگیں مشہوریں مردمانی اسکاں، اسکاں شمارا من پیش داراں۔ بس انچو ساڑی بیتا۔ زلف نوداں چم کیفاں رات مارا کار کپتا، زندگی مارا بس پہ یکیں کارا کار کپتا۔ زلف نوداں چم کیفاں رات مارا کار کپتا، زندگی مارا بس پہ یکیں کارا کار کپتا۔ دیم پہ دیما دو پہ دوا شپ سبائے زان سراوا۔ دیم پہ دیما دو پہ دوا شپ سبائے زان سراوا۔ اف مباتاں من مراتاں، اف مباتاں من مراتاں، پما یارا کار کپتا۔ زندگی۔ تو منی شرپدار چاروکاں، اے شما دیستائیں، فوٹو شما دیستائیں، مردم شما دیستاں۔ منی حساب ءَ اے گوادر ءِ سنگ بنیاد ءَ، اے ہمے مردماں کہ اشاں گوادر ءِ سنگ بنیاد ایر کتا۔ گوادر ءِ، مروچی گوادر ءِ بنگ ءَ اشانی مزنیں دستے مان، اشانی مزنیں جہدے مان، اشانی مزنیں کردے استیں۔ اور مئے باید نہیں کہ ما اشاں بے حال بکنیں۔ اور امید انت کہ منی اے ویڈیو توکا ما اے پارٹ مان کو شمارا اے ہم دوست بیت، شمارا زیبدار لگیت۔ شرفدار واجہ، ما وتی سنگت پارٹی چہ پنجگور ءَ چہ تربت ءَ آرتا جیٹی ءَ۔ جیٹی ءَ گوادر ءِ مشہوریں ویلوگر استاد فرید گوادری مئے گوما ہوار انت۔ استاد بدے حالا بارے۔ السلام علیکم، منتوار داد جان تو اتکے مئے گوادر ءَ، مارا باز وشی بیگیں۔ مرچی منا اے انگا زیادہ وشی اے واسطہ بیگیں کہ مرچی چار پنچ یوٹیوبر بزاں کہ پنجگور، تربت، گوادر ءَ ما ہور ایں، یکجا ایں۔ ما اشاں گوادر ءِ جیٹی آنی آرتگاں ترینگا، اے مئے گوادر ءِ منی پورٹ، گوادر ءِ جیٹی بزاں کہ مئے دریا وردانی جاگہ، ہمے جاگہ ءَ کار کناں، دریا ءَ رواں، پدا ہمدا کایاں وتی ماہیگ بہا کناں۔ اور اے یک خوبصورتیں لوکیشن ہے گوادر ءِ۔ بلے چیزے وقت ءَ چہ بعد اے جیٹی ختم کنگ بی، پدا گوادر ءِ آ سائیڈ ءَ جیٹی بنائینگ بی۔ اور مارا ہمشی وتی مہمان گونا، مہمان ہمشی تر و تاب ما کنائینگ ءَ، امید کنے مہمان ءَ وشی بی۔ اور شما مارا چارگ ءَ، شما ہم مئے ہمراہداری بکنے، ویڈیو آخر تک بچارے۔ بچارے لازم۔ اور ویڈیو لائک بھی بکنے، لائک ضروری ہے۔ اور اگر شما سبسکرائب نہ کتا تو الم سبسکرائب بکنے۔ اور شیئر ہم بکنے، بلے چیزی سبسکرائبر رسی۔ لازم۔ اور منی چینل اگر شما سبسکرائب نہ کتا، لنک ڈسکرپشن ہے، برو سبسکرائب بکنے، فرید گوادری۔ منتوار شما۔ منتوار سوتے۔ مارا بس پہ یکیں کارا کار کپتا، کار کپتا۔ راہ سرے آچ دنز دنزا جان ششتا چاگلاں۔ راہ سرے آچ دنز دنزا جان ششتا چاگلاں۔ ونی ما اتکگیں واڑوانی جاگہ ءَ، جو کہ انگلش ءَ گوشنتے بوٹ میکنگ، ہمے کہ بلوچی ہمے کہ لانچ ہستے گوادری بنائیننتے، اور یک لانچ ءِ بنائینگ ءَ کم سے کم 8 ماہ یا 7 ماہ قریباً وہد لگی۔ اور ما شمارا پیش داراں واڑواں چون لانچ بنائیناں، اور وتی کیمرہ چہ ما گوں شمارا پیش داراں، بس ساڑی بیتا۔ یہ ماوری تو تل گئی ہے۔ یہ تگل میں۔ کجام تگل میں؟ ہاف پلیٹ ہے۔ اسپیتے تگل میں؟ یہ دیکھے چے چے گئے؟ مائی گئے، سارم گئے، گور چمین گئے۔ دردم گئے، دردم گئے، سونام گئے۔ سونام گئے۔ ہاں۔ تو چکا سال دریائے کار ہے؟ ما داں کہ بیتگاں یک کوئی دریائے کار ہے۔ او سمجھو 20 30 سال بھی۔ آؤ۔ آؤ۔ انگا گیش بھی۔ جگہ تو چیزوں سے دریائے بارے۔ دریائے بارے، مجھے کہ گجو والے ہیں، ملک تباہ کوتا۔ آؤ۔ دریائے بارے۔ تو منا امید انت کہ شمارا منی ویڈیو وش بیت، تو انشاءاللہ ما کوشش کناں مدام انچو کار کناں، بس وتی سپورٹ ءَ منی سر برجم دارتا۔ اور ہر کسی لنک جالا ایرے لازم برو وزٹ کنے، بچارے، آئین چینل ءَ سبسکرائب بکنے۔ اور انی مئے ورگ ءِ ٹائم ءَ، ورگ ءَ پد انشاءاللہ پدا ما نوکیں ویلوگی ءَ شما گوما ما ہوار باں۔ اور چینل لائک کنے، سبسکرائب کنے، شیئر کنے، سنگت و دوست کسانی سرا، ہر کسی سرا۔ تو پارٹی ابھی ہم شنگا ہے۔